هادي لا بوغاتا تشنا زوجو الموسيقى زول عندك يديروا ما يقبلوا هادي شي تي ملي تخطوا تاع ميوزيك دي فون هادو لي زافوكا بارسي او طون ان بو دو سيترون لي مايونيز كي جو روز دي دون لا روسيت لا لا هادو لافوكا هادو لافوكا هادي الفواغرا هي هي ديك الفواغرا tartiner sur ah, du pain de mie complet. Voilà, là il y a le foie gras. Voilà, moi j'ai une bête de vidéo, ouais. Bah, quand tu causes, viens avec. Ouais, j'ai mis la musique. Non, c'est déjà. Alors, elle a l'orté, au lit d'été. وادم كيخبع وجهه كيخمم كيخمم شنو غياكل ملي غيبدا الوغ هادو سي دي غروس كروفيت وهادو سي دي بوتي كروفيت سي دي غامبا اون ليز ابل غامبا كاسي دراي كروفيت سي كاسي بوتي حافظ وهذا موخيتو سانز الكول سانز الكول موريتو حلال موخيتو يلا ديه موخيتو حلال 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 جوفو ايوا حنا بغينا عيد مع العائله وصافي وحنا كنا كل ديما عندنا راس العام الحمد لله ديما كناكلو ديما كنشربو بغينا نفرحو مع لا فامي وصافي مع الناس كون فيري لي مارون بوكو نو اسمو بيرسون وانا ما نوجليش وجهي حيت مريضه سوفيا مريضة حالتي حالة والله إلا صحتك أختي بصحتك كون بصحتك براحتك والله يدخل علينا هاد العام الهنا والصحة يا ربي وطول العمر وطول العمر وكل ما كتمناو آمين يا ربي Non, c'est bon, bon appétit. Bon appétit, Adam. Hein. Bon appétit. Salam. Je vais vous couper. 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 Je vais vous Oui, comme ça. Ne file pas ta fille. Non, c'est moins cher que cher. Non, regarde. Et Allah, on va manger. Et Allah, on va manger. Et Allah, on va manger. Et Allah, on va manger.